FED, c'est une occasion pour promouvoir les startups, raison pour laquelle j'ai deux invités avec moi pour nous parler d'un concept original. Alors, pour mieux comprendre de quoi il s'agit, avec un grand plaisir, j'accueille Esra et Cyrina. عسلامة ديجا أنا إسراء منصور psychologue du travail في أحكيلي. أنا سيرين بكر psychologue clinicienne de l'enfant et de l'adolescent نخدم في service أحكيلي. Très bien, أحكيولي. أحكيلي c'est une start-up labellisée dans le domaine health tech donc بدأت في février آخر février 2020. Alors, qu'est-ce que le concept? Donc, en fait, on fait des consultations psychologiques en ligne, donc sans déplacement. Tu une consultation avec un psychologue professionnel. D'ailleurs, on est une équipe pluridisciplinaire, femme spécialité de l'enfant et de l'adolescent, femme psychopathologie, femme neuro, femme travail, donc اي معناتها الكونسلطاسيون اللي حاجتك بها ثيرابي اللي انت تحب عليها كسوا انديفيدوال ثيرابي كوبل ولا ثيرابي دو لونفون دونك تختار البسيكولوج اللي انت حاجتك بيه اي بي تختار الوقت والديسپونيبيليتي نتاع البسيكولوج ونتاعك بيان سور هذا كله سي ا بارتير من لابليكاسيون فوالا سينو كان ما عندكش معناتها ابليكاسيون والا ما عرفتش انا تو ديبون معناها من السيتوياسيون تاع كان ما عندوش سمارت فون ولا حاجه يعني ينجم يكلم الاسيستانس نتاعنا اسيستانس احكي لي وهكاك ياخذ رونديفو هذيك دونك لهنا لو بايمون يصير اون ليني بالكارت بانكار ولا كارت دينار كيف كان ما عندوش كارت دينار ولا كارت بانكار نبعثوا له ريب نتاع سوسيتي يعمل لنا ان فيرمون ولا فيرسمون فوالا هذا هو لو سيرفيس بي تو سي اللي هو معناتها بور لي بارتيكولير اون ديسپونيبل 7 sur 7 من 9 نتاع الصباح ل 9 نتاع الليل الوغ لو فولي اللي نخدموا عليه الاخر اللي هو لو فولي بي تو بي اللي هو باش نحكي لكم عليه اسرع خاطر اللي هي اكثر بالترافاي فوالا دونك كيما قالت معناها سي انا با كاين لو فولي معناها بي تو سي اكاها mais aussi le volet B2B. On a des services qui sont destinés aux entreprises qui m'a laissé cellule d'écoute psychologique. نحطوا على ذمة معناها les salariés نتاعنا un psychologue على ذمته هو يكلم وقت اللي يحب معناها sur des problèmes professionnels, personnels, privés, des renseignements معناها على صغار وعلى أي حاجة هكذا. وبيان سور معناها بعديك كل شهر يمشي un rapport معناها statistique للentreprise معناها في الشهر هذايا قداش من consultation عنا كذا. عنا زيدا معناها le catalogue de formation اللي هو animé معناها par des psychologues وساعات معناها une formation جينا معناها لو بوزوان يجي من الانتربريز وقال نحبك الحاجه هذيك دونك احنا اوني معناها اون سادابت اوني فليكسيبل بارابور ا سا داكور ترويزيام سيرفيس هما لي ميسيون دو ديت معناها ساعات نلقاو اون بروبليماتيك في الانتربريز ما يعرفوش كيفاش يحلوها مثلا لو تو دو تورنوفر يبدا طالع لابسونتيزم وكل اون بو انترفينير معناها سور تيران نمشيو معناها دي بسيكولوج دو ترافاي نعملوا معناها ان دياغنوستيك اون اناليز ابروفوندي بار دي ريونيون دي انتروتيان دي فوكس معناها جروب وكل وبعديك كي نلقاو احنا المشكله الكل معناها اون بروبوز دي زاكس داميليوراسيون selon le problème اللي احنا لقيناه معناها لقينا لوريجين تاع البروبليم وها لي زاكس معناها داميليوراسيون تاعنا الكل دونك هذا هو لو بي تو بي لي سيرفيس لي انتربريز دونك احكي لي سي سا c'est un concept original d'après moi je vous félicite pour cette start-up ma question هي est-ce que فما اقبال il y a des personnes surtout في البي تو سي ولا البي تو بي est-ce que réellement الفكره ولا l'idée d'avoir comme confident une personne en ligne هكا pour partager peut-être des sujets intimes ولا des sujets هكا qui touchent ساعات l'ego نتاعنا والorgueil نتاعنا comment هي الفكره بدات تتبدل بتيتا بتي بون بشويه نعرفوا اللي لا مونتاليتي تونيزيان دونك واحد يمشي للبسيكولوج سي معناها فوالا دونك لهنا تو بدات تتبدل الفكره شويه سورتو مع لي بارون معناتها يهمهم ياسر البيان اتر ولا سانتي مونتال نتاع صغارهم يحبوا يعرفوا كيفاش يتعاملوا مع لي زادو نتاعهم كيف ما عرفش انا في اي سيتوياسيون يقول لك سيري راهو معناتها لحد دي شونجمون دونك انا نحب معناها نعمل جانترفيان معناتها في كيفاش نتعامل مع صغيري اي تو لي بور لو مومون فما amélioration sur ce plan العباد بدات تفهم اللي سي très important معناها de consulter voilà donc احنا تو نخدموا زاد على l'échelle internationale on reçoit معناتها des patients من برا والكل voilà ان شاء الله petit à petit تتبدل شويه la mentalité ويتحسن اكثر السيرفيس هذا sur le plan particulier نمشيو le plan entreprise
Pour le plan en fait entreprise, bon, mais il y avait là le refus. خاطر يخافوا يقول لك psychologue ou psychologie. Déjà ما عندناش la culture نتاع معناها psychologie. كما déjà حكيت مع على سيلينا على حكيت كيما هكا. Mais زيد نلقى le même problème في les entreprises. Mais par la réunion اللي احنا نعملوها déjà من الأول معناها ونحكي ونفس ونتناقشوا معاهم وبعديك احنا خاطر كي نعمل مثلا une réunion معاهم وكل نخدموا ياسر على الcommunication نتاعنا في l'entreprise هذيك معناها لازم تصير كل mise en confiance معنا احنا معناها رانا on est là pour vous معناها orienter pour vous accompagner رانا ماناش باش نعاودوا خاطر يخافوا من نعاود مثلا الكلام نتاعنا لي ريسبونسابل نتاعهم وكل دونك يافيك لو ريفو كل احنا هذاك معناها نعرفوا البروبليم ونخدموا عليه معناها بالكدا فهمت مي بون توا pour les moments ça va معناها les entreprises ça va بالكدا Très bien. Au fin, m'a dit un suivi par la suite. Bien sûr, voilà, justement, accompagnement. مش من الأول هكا. Prise en charge معناها كاملة. فما هكا factuellement parlant, statistiquement parlant peut-être une amélioration en termes de chiffres que vous constatez, voilà, en termes de comportement plutôt. خاطر نحكيو أكثر حاجة. Feedback معناها voilà, l'amélioration. L'amélioration. Positif. Oui, bien sûr. Donc il y a des résultats هكا rassurants. Bien sûr. Oui. Parfait. يعطيكم الصحة. Très bonne continuation, bon travail. Je sais que la culture في تونس par rapport à un sujet pareil, يمكن باش تلقاو plusieurs barrières et obstacles, mais machallah عليكم vous êtes jeunes et vous arrivez inchallah à instaurer cette culture. Merci les filles, يعطيكم الصحة.